بتفضل اكثر، البنت المحجبه او ال sport؟ والله صراحة بحبهم كلهم. لك يخرب بيتك من حالك، عرفان شو عم تعمل انت؟ هاي شنو؟ ايش عاملات بوجوهكم؟ هذا الكوسك ماما. امشوا بصح وجوهكم، اللي يشوفكم يقول عبث الشياطين، يلا. هاشميش ماما، احنا نمارس حريتنا. بنتي صيري عاقلة. بالعكس دكتورة، الجنون احيانا جميل وحلم بعيد المنال. تمارة لا تثيرين اعصابي، ترى عايفة كوم الشغل ورايا وما اتحمل مناقر. امشي غسلي هذا وجهك الكئيب. تبسس. اليوم بقى بس من يطب للحمام والتواليت ما يصور وينزل على الفيسبوك، بس هاي بقت. بس الاكل زقنبوت مر صوره ونزله، السواله زهر مر صوره ونزله، السواله سم يتسمم به صوره ونزله. وشينا مهزله صار، ماكو بس الحمام والتواليت بس. وخاف نبتلي بعد يومين ثلاثه هم يتصورن بحجه السيراميك والخلاط والمغسله. ايه لان عندنا سذاجه الى هالحد. هلا والله، امسك. امان ابوي ناصر. عبد الرحمن. لا معي في العرس برا صدق كذي بعذاب عذاب. نبذات الفيديو هنا. ايه. شفت الفرقة كأنك حيل هاويها، قلت امشي على مايك حتى ترتاح واكمل مايك من دموع لبكيها. هلا كمل. قال لي اعطيك نصيحه، خليها سكينه بجيبك. قصدك خليها تبكي باذنك. اي مو انا سندس. لا حشاك. قال لي وكل عائله بيها عار. وانت شو استفادت من عنها؟ انا اخوي الكبير طبيب والوسطاني مهندس والصغير محامي، وانا صرت عار وضحيت. والنعم. كيف بنسمي المياو مياو باللهجات العربية؟ باللبناني بسينة، وبالخليجي قطوة، وبالسوري بسي، وبالمصري قطة، أما بالعراقي بزونة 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 بزونة. شارع كل رمل ما يمشي والخاطرك حمودي جينا مشي. دن على ابو حمودي يا ابو الساعه العرب ودنا بحمود. يلا شو السالفه؟ صدق كذي الشغله هي هاي؟ ها سيد شو السالفه؟ يا سيد عمي صار لي سنه وياها، غير طلعت بالسادس ابتدائي تضحك علي وانت ضايج عليها؟ ولك مو هاي، شوف المصيبه السوداء، صار لها سنه تدز لي واجبات، قال لها مال اخوي الصغير حل اياهن وطلع لها. صدق وقع عن التنور فوق هاي. أعرف وحدة جوزت 20 واحد، والله العظيم 20، تخيلين جوزت 20 واحد واتطلقت ب20 2. الو الو الو، مساء الخير، شلونك امير؟ مساء النور، هلا. عافية، اريد عامر سحري، قال يمك من الصبح لحد الان ما يجاوب علي. شنو يعني شنو؟ غير هو يمك صيح لي اياه. يمي بس هو يمشي ويا الدكتور وهاي على مود الاجراءات، وانا انتظر هنا بالاستقبال. يعني الحادث قوي؟ اي حادث قوي خطير. يا عيني والله كفو باشا. والله باشا رجعت من زمان. لك والله عم انت ذيب ذيب، ما بعرف نجحت حياتي. الو ياتي جت، يلا تعال خطفوها. اي لابسه جوزي، بسرعة بسرعة تعال بسرعه، راح تفوت البيت بسرعة لكم. ايه داشاقه داشاقه حبيبتي، داشاقه داشاقه والله داشاقه، كذب كذب مقلب. بسم الله الرحمن الرحيم، فرحين بما آتاهم الله من فضله. لا تعلق سعادتك بغير الله، فإن الحبيب يشفو والقريب يبعد، والحي يموت، والمال يفنى، والصحة تزول، ولا يبقى إلا الحي.